جي ها دوستو هاڻي اسان آيا آهيون دبئي گلوبل وليج تي. دبئي گلوبل وليج جيڪو آهي اهو تمام هڪڙو زبردست قسم جو ائين سمجهو ميلو نمائش ايگزيبيشن وڌيڪ توهان اندر ڏسندؤ ته هلي ڪري پاڻ کي خبر پئجي ويندو. شام جو ٽائيم آهي سو هتي سڄي دنيا جي ثقافت ڪلچر ۽ انهن کي ريپريزنٽ ڪيو ويندو آهي. هر هڪ ملڪ کي پنهنجي پنهنجي طريقي سان انهن جي حساب سان ڏيکارڻ جي ڪوشش ڪئي وئي آهي. تمام لاجواب شيء آهي هيء. مان 2004 ۾ آيو هوم جنهن مهل هي نئون نئون کليو هو. وري مان هاڻي آيو آهيان ايترن سالن کان پوء. هاڻي هي دوستو آهي ايفل ٽاور ٺهيل آهي. هن هي جيڪو آهي سو اندر جيڪو مارڪيٽ آهي سڄو هي پيرس فرانس جي حوالي سان آهي. هاڻي وري هن سان گڏو گڏ آهي عراقي بازار. هتي وري جيڪو ڪجهه به آهي اهو عراق جي حساب سان اندر مارڪيٽ ۾ آهي. انهن جي سامهون ڀيڻ ڀيڻيا جا پٽ پاڪستان شريف به آهي هتي. ائين نه سمجهو توهان ڇڙو جيڪو آهي سو ٻين ملڪن کي ڏسندؤ. هاڻي هن ۾ جيڪي به پاڪستان جي حوالي سان شيون هونديون مشهور اهي جيڪو آهي سو هن مين گيٽ پرين پاسي ڏانهن هي جيڪو آهي سو هڪڙي سائيڊ کان اسان انٽر ٿيون ٿا ڏسون ته هتي پاڪستان وارن ڪهڙا پٽڪا ٻڌا آهن. هي ڏسو دوستو هي پاڪستاني دبئي گلوبل وليج ۾ پاڪستاني جيڪو پارٽيشن آ ان ۾ هن وقت آهيان ۽ تان ڏسو اردو بازار ڪراچي وارو هڪ آ سيگمينٽ ۽ هڪ آ سو هيڏي وري اردو پاڪستاني بازار. ڏسو ڇا ٿا هنن ليدر بيلٽ هي جيڪيٽيون سوئيٽر وغيره پاڪستان جو مال آ. هي ڏسو هي وري انارڪلي بازار سامهون تان ڏسو. واه واه وڏي ورائٽي آ ڪمال آ. سو هي ڏسو ائين ناهي ڪو ته ننڍڙو ننڍڙو سيڪشن پورا پورن جي مارڪيٽن جا مارڪيٽ آهن. هي ڪيترو توهان کي گهمايان وڊيو تمام گهڻي ٿي ويندي ٻيا ملڪ به ڏيکارڻا آهن ان ڪري. اسٽيج ٺهيل آهي هتي پاڪستان واري جي اندر هتي هڪڙي دوست مان کي ٻڌايو ته هتي پروگرام ٿيندا آهن هر ڪلاڪ ۾ سنڌ جو بلوچستان جو چئني صوبن جو وري پروگرام هتي ٿيندو آهي. هن وقت خالي آهي ٿوري دير کان پوء شروع ٿي ويندو. ڪو اسان ٻاهرون گهمي اچي ڏسون ٿا اگر پروگرام هلندو هوندو ته ان جون جهلڪيون به ڪوشش ڪندم ته توهان کي ڏيکايان. ظاهر آ. دوستو پاڪستان واري پارٽيشن مان نڪري آياسين توڙي جو ڪافي ڪجهه ٻيو به ڏيکارڻ لاء هيو پر جيئن ته وڏو ايگزيبيشن آ ان جي ڪري اڳتي ڪنٽينيو ڪيون ٿا. هلو سائين هي يو اي اي جو اچي ويو هتان جو پنهنجو هنن جو لوڪل اهو مارڪيٽ. هن ۾ ڏسون هنن ڪهڙو ڪمال ڪيو آ. يو اي اي واري تي چڪر هڻو. ذوق الحيرا هي دبئي آ. هي ٻوٽا جڙي ٻوٽين جي ڪا شيء اٿن. يو اي اي جو ڪافي وڏو آ. ٻاهر نڪري آيا آهيون. پنهنجي کي هنن وڏو ڪيو آ. اڳيون وري سيريا آيو معنيٰ شام. ڪو هيڏي هيڏو اسان پاڻ ٿي آيا آهيون. هيڏي وري اندر کاڌي پيتي جا اسٽال آهن. هنن جي تان ليول ڏسو دوستو. دبئي گلوبل ورلڊ جيڪو آ پنهنجي حساب سان دنيا جي بهترين هڪ ٽوئرسٽ اسپاٽس ۾ ڪنسيڊر ٿيندو آ. هتي روزانو جي تعداد ۾ هزارن جي تعداد ۾ ماڻهو ايندا آهن. هي صرف هڪڙو پاسو آ تان ڏسو ڪيترا وڏا ٽوئرسٽ آهن. جيڪو سيريا شام واري ۾ ٿوري انٽري ڏئي چو. ڪافي وڏو آ. دوستو هي رنگ بيان ڪرڻ مون کي لفظ نٿا ملن ته انهن جا ڪهڙا رنگ ڪهڙي ايڪسپلينيشن ۽ وضاحتون توهان کي ڏيان ته دبئي هڪڙو اسان جو مسلمان برادر ملڪ هوندي يورپ کان. کان وڌيڪ جو ڏيک ڏئي ٿو پيو. تمام ڪافي سارا ماڻهو دبئي ويندا رهندا آهن، اهي ان ڳالهه کي منهنجي کي سيڪنڊ ڪندا ته هي وري ڪوريا جي ملڪ جي آهي، جپان جي ڀر ۾ آهي ڪوريا. هلو ته توهان کي ڪوريا جو ٿورو ڪوريا وارو سيگمينٽ ۾ welcome اچو ته ڪوريا واري بازار کي به هي ڏسو سڀ ڪوري معنيٰ ڪوريا معنيٰ چيني شڪليون هي چيني آهن جيڪو آهي سو شڪليون سڄيون. هي ڪورين سيگمينٽ روڪ ٽريڊيشنل ڪورين شيون جيڪي آهن اهي سڀ هتي ڪوريا جا هجون ها اسان ته سمجهي وڃون ها. مان ته گهمي آيو آهيان توهان کي سڄو نٿو گهمائي سگهان هاڻي وري نڪرون سامهون ڪوريا جي سامهون آمريڪا آهي پر هيڏانهن پوء هلون ٿا. دوستو سج لهي چڪو آ گهمندي ڦرندي هي ٿائلينڊ آ عربي ۾ ٿائلينڊ ائين لکبو اٿو ٺيڪ آ هي اڳيون ڏسو ڪافي ٿائلينڊ جو وڏو سيگمينٽ آ هيڏو هي ٿائلينڊ وارو جاپان واري کان وڏو آ حقيقت ۾ جاپان جي ته وڌيڪ اهميت هجڻ کپي پر هاڻي مالڪ عربن سڳورن جي مرضي آ جنهن کي جيتري ڏين. اسان جي سنڌي ٻولي ماشاءالله ڪيڏي هو آ رچ آ. جپان کي عربي ۾ اليابان لکيو اٿئون ڏسو تان يابان ۽ اسان الحمدلله جپان کي جپان جي ئي جيڪو آ سو ان ۾ ڏسندا آهيون تناظر ۾ لکندا آهيون ۽ اسان جو جيڪو ٻولي رچ هجڻ جي ڪري تمام گهڻو اسان کي ان شيء جو فائدو آ پر بدقسمتي سان ان شيء جو قدر ڪونهي. بهرحال جيڪو آ سو هلون ڪنهن ٻئي ملڪ جي وري ڪلچر پارٽ ۾. دوستو هي مشهور زمانه بندوق خان هوٽل به هتي آهي ڏسو پٺاڻ ڪيسي تائين پهچي ويا آهن هن بندوق خان هن جي سامهون هيڏو سامهون افغانستان شريف جو آهي جيڪو آ سو ڪلچرل جيڪو هنن جو پارٽ آ. وري پوء اڳيون اومان جيڪو عرب ڪنٽري آ انهن جو آ ٺيڪ آ هيڏو معنيٰ انهن هر سڄي دنيا جي ثقافت کي ڏيکارڻ جي ڪوشش ڪئي آ. اومان کان پوء پريون چائنا آهي. چائنا به توهان کي ڪوشش ڪيان ٿو ڏيکاريان پر هاڻي ڪيترا ڏيکاريان هڪ وڊيو ۾ يار. هلو ته چائنا جي هن ۾ نگريء ۾ هلون. چين جي نگريء ۾. چيني شيون هونء به پاڻ وٽ گهڻيون آهن، تان تي متان گهڻو فرق نه پئي. هيڏي پري وري هيڏانهن پاسي ڏانهن يورپ ٿو نظر اچي پر ان جو رستو پري پاسي ڏانهن آهي. هلو ڀيڻا چائنا جو مارڪيٽ ته تمام وڏو آ هلندا آهن فلسطين آ وري هيڏانهن هن پاسي ڏانهن الهند آ انڊيا جو اصلي نالو پريون انڊيا ۽ فلسطين واري کان پوء وري لبنان آ ۽ لبنان کان پوء وري قطر آ سامهون. بهرحال ڏسون ٿا ڏسون ٿا مان ته گهمان ٿو جنهن کي گهڻي حوال وٺڻو هجي ته اچي مان سامهون سان ملي سڀ باقي ڪاٿو ڏيکاريندم سنگت. انڊين جيڪو آ سو ان ۾ داخل ٿي چڪا آهيون ڇو ته پراڻا انڊين اسان به آهيون. انڊو انڊيا وارو جيڪو آهي اهو گجراتي، راجستاني ۽ ڪا پنجابي انهن مختلف سيگمينٽس ۾ ورهايل آهي. هتي وري انڊيا جو پروگرام ٿيندو آهي هن پاسي ڏي جيئن پاڪستاني ۾ اگر توهان کي ڏيکاريو هوم هر ملڪ کي پنهنجي اسٽيج ۽ پروگرام به ڏنل آهي ته اهي انهن جا اتي لوڪل فنڪار اچي ڪري پروگرام ڪرن هتي انڊين پروگرام ٿيندو آهي هي ماڻهو ان انتظار ۾ هاڻي گڏبا ٿا وڃن آهستي آهستي. سو ان جي ڪري اسان کي انڊين پروگرام جو ڏسڻو آهي پر ٻئي پاسي ڏانهن گهمي اچي وري پوء ڏسون ٿا. جي دوستو هي حاضر آهي ايران دا پرشا هن پاسي ڏانهن آهي ڪنگڊم آف سعودي عريبيا اسلامي جمهوريه سعودي عريبيا نه آهي ڪنگڊم آف سعودي عريبيا آهي اسلامي جمهوريه اسان ايران وارو گهمڻ وٽ هوندو. هلو ته دوستو ايران واري ۾ هلون. ايران جي ڪلچرل حصي جي اڳيان پهچي چڪا آهيون. سامهون انهن جي پريون موروڪو ۽ سعودي آ. پريان موروڪو آ. دوستو اهو شو ختم ٿي ويو هلو ته ايران شريف ڏي هلون. ايران وارو سيگمينٽ ۾ شو هلي ٿو پيو جيڪو اسان انڊيا پاڪستان ۽ ٻين ملڪن جو اندر اسٽارٽ ٿيڻ ۾ دير هئي اهو هتي هلي چڪو آهي. اهڙي ئي قسم جا شو پاڪستان واري ۾ سڀني ملڪن ۾ هلندا آهن. جي ها دوستو هاڻي تازو منهنجو گهمي آيل مصري هڪ پاسو حصو سامهون اچي ويو آهي مصر کان پوء وري سامهون ايجپٽ آهي ايجپٽ ۽ مصر ساڳي ڳالهه آهي وري اڳتي يمن آهي توهان ڏسي سگهو ٿا يمن اليمن اليمن کان پوء وري آهي الڪويت. مصري پنهنجا فرعون هتي پيون ويٺا آهن. فرعونن سان مصر جو پيار جيڪو آهي اهو مان توهان کي ڏيکاري آيو آهيان. حضرت موسيٰ سان ايترو پيار نٿا ڪرن جيترو فرعونن سان ٿا ڪرن. اها عجب ڳالهه آهي. هي ٻي پارٽي اچي وئي آهي. يمن ۽ ڪويت جي سامهون هنن جي ڪلچرل سينٽرن جي ٻاهرئون گهمندي گهمندي ڏٺم ته ابڙا اسٽيشن هتي آهي. خوشا ڪئي ته چيائون عرب به ڪي ابڙا آهن انهيء ڪري توهان پنهنجا پاڻ وارا ابڙا نه سمجهو. هاڻي معنيٰ اسان وٽ هي آبڙ جيڪا آهي هي عرب اٿو اصلي. انهن کي توهان پڪو سنڌي نه سمجهو. اسان جو ڪم هو توهان کي ٻڌائڻ، وڌيڪ مرضي آهي مالڪ ڪئو. دوستو هر هڪ ملڪ جا رنگ پنهنجا جام آهن. ترڪي جيڪو آهي ترڪي آ انهن جو به ڏاڍو هڪڙو دفعو مان اڳ ۾ به چڪر هڻي ويو آهيان پر سوچيو ته توهان سان ٿورو ڊيٽيل ۾ شيئر ڪيان. ٻاهريون منظر ڏسو توهان دبئي گلوبل وليج جو ڪيڏا نه رنگ هنن عربن پنهنجي ملڪ ۾ ڪري ڇڏيا آهن وڏيون مهربانيون دوستو. جي دوستو دبئي فيسٽيول جيڪو آ ان جي منهنجي پڄاڻ وزٽ جيڪا آهي اها پڄاڻيء تي پهتي. تمام ڪوشش ڪئي ته توهان کي شارٽ طريقي سان سڄو ڏيکائي سگهان پر يقين ڪيو نٿو ڏيکائي سگهان. هي جيڪي منهنجي بيڪ گرائونڊ ۾ توهان لائيٽيون ڏسو ٿا چوڌاري ڏسو. هي مان صرف هڪڙي پاسي ڏانهن بيٺو آهيان. هي لائيٽ اها سڄي هن جي پارڪنگ آ چوڌاري چوڌاري هن جي اها پارڪنگ آ. هن جي چئني طرفن کان پارڪنگ آ ۽ صرف گاڏيون ئي گاڏيون آهن اندر ماڻهو ئي ماڻهو آهن. هنن بهترين نموني سان خرچ ڪيو آ ۽ بهترين نموني سان اهو خرچ ڪري وري بهترين انجنيئرنگ استعمال ڪري بهترين شيون ٺاهيون اٿئون ۽ بهترين شيون ٺاهي ڪري ان تي وري بهترين طريقي سان ڪمائي رهيا آهن. سو اسان ڪيترو به ڪوشش ڪيان مان ته هن ننڍڙي وڊيو ۾ پنجن ڏهن 15 منٽن جي وڊيو ۾ توهان کي نٿو گهمائي سگهان بهرحال جيتري ڪوشش ڪئي آ ته ميڪزيمم ته توهان کي هڪ آسو سٺو ماحول ڏيجي گهر ويٺي پر هاڻي مان ڇا ڪيان جيڪو حال حاضر آ اهو پيش پرين آ منهنجي هٿ ۾ ايترو ڪنٽرول ناهي نه مون کي ايڏي ڀلي ايڊيٽنگ ٿي اچي ته توهان کي سڄي ايڊيٽنگ ڪري ڏيکايان سو بس اجازت وٺندس دبئي هن هڪ آسو گلوبل وليج جي ٻاهران وڏيون مهربانيون دوستو.